ورأي زخون قالات مدردار سلازخالخا من نجار سلازخالخا بناء عالم قانقوا عند بترتو سلازتهالخا تمرت خون يخلن مسرتها وحطويا تايس اللي خلنا هنا عدنا سلام كنجبر لي خالنا تايس اللي خلنا هنا نجدنا كنترف لي خالنا تايس اللي خلنا هنا زولدنا يوم كنعب يوم زي خالنا تايس اللي خلنا هنا بنتخلونا حاجوس داس لك عنا حزن داس نتكل زلنا انت خوينا هنا عم بزح شماغل ندها اللي هس او نتنس نزلنا إلنا مجمر يا لبعلنا امرنا نحتت زي وقس هاي خونا تحكي إذ نقرأكم زلهم تأمنت إذ نقرأكم زلهم كنت تماما تخوينا سلامنا زرق زلو بزح زقود لنا زلو عوين ده اللي تأنزم وزلو إمنا سلا زقود لنا يو أمنتينا مين لنا كينحس حسيخا كم محل كاف سرقوت كن رحق نخيل لنا مبأستك يخو الناس متعرقتك نخون لنا بتنتك يخو الناس أكفتك نخون لنا ناي سرحتنيا دموس لزقرخم يو زين دا قبرخم لأيك تحقسنا يدخلون سبح زيننا جزابير كن حقسين خلل سبدلنا جزابير كن حقسين خلل كاب سمنت إلنا لمو دايم سباس سلدمسانا كنصدق أي نخلن نزي كنأمن نخلنا خزينة فحيتو بزنا تقو قصري ندنقص حزبي كنخون تلنا للي بس حدك نار إنا يوم كي نحقوسس توصلنا دو خمزي خواننا دو إلنا النساق قالو جزي خوينا كحسب تلغوس حنت معال تنافقني زي معال تسام أزمسيلكم حواريات أبجزات عاسيو من ده الليس كريستوس اتبرك يتخفت لهاللي بعصو جزءهم آتيم ما خلهم تطويلس سلام نعخاتهم يخون زولهم سلام نخلاتنا يخون زال هواريات زياز قربت سلام تاسي ما أزيا لتجارو زا سلام تازيا سلام نعخاتهم يخوني لنا أجزابيرس يا أخلقكم للناس زولدنا يوم مسيحناس زولدنا يوم مرعيناس ولاد نسعمل عد تخون إلى سينافق زي تخون تخوينا بأمنتنا تنكرتات كنخون نخلنا شو إلنا قبر مريم هاي مريم سلستها لنا ترح كريستيانين هايلنا كين حسن قدينا خمين نقولوا لنا نرل لنا هنا دكنا أبين مرعوم لنا تم زترفنا يوم خمين نقولوا لنا لا سق أملاك نقروم لنا من تم نصنعهم لنا دو مس كاهنات نرخوهم لنا دو مس بيت كريستيان نتحزم لنا دو يوحنس ونجيل لك نرت لنا أنا زبكم سلام عالم خمتبكم عين السلام أيقونا نستوعب لنا دنا الحد اللي يتلي خوينا همزي الخاص عمت همزي الخاص ورح على الناسي عماوت نقصر لنا أتاقويتاي بعالها ودو يوزول خاي حمل والخاي يخون بتشاس ناينا حتى بزحي نايخا محرت يفزحمو يقرب لنا نولم برغزيابير ناغا تزيغير خايا الناسي لغزيابير اين موغتو استوعلو شكع ما زيت ولول اغزيابير دحنا يزخات صقم زي كحلفيو كلنا نكلس ما ازمو ايو إلنا يطيق امين اغزيابير كابزباني انت طبيل يحلفو نبل اذ مكرازي كحلفيك نبهل تلناس امين اغزيابير نز مكرازي حليفو كنري ناتو قدوس فقاد يخون نبل كتفوسيخا كتلع عليخا كستتصميد زل اغرخا كنقساقسيو كصلمي تكازلو ناغا كوغخي كلنا نتلسبس امين نبل ما از اي نبل ما از افتو املاك اغزيابير زفقودو ساعات المعلتن كخون بزح غزيكو صقمنا تايم مخان تفلط ديكم توداديسنا كنخدينا ندلي حقي بتعبيلو نغيرنا ازي اتلي غيركم منغست املاخي تورسي زلنا سب بزح غزين فوتوي اي نوري خمون كينل احنا ون خمو كينل سختمون خمو يتصبيو بنغراچن لاي حق لناغر سكرام يبعدنا عودي همزي كو يغبري همزي عيني خفاره عرفت خما كلمه همزي غير همزي غزا سريحني كو سلا همزي الغبر كويو زلالم هم الخاب كراي غزا تنبر كابزا كراي عالم زي حليفه افتانا يزل عالم منبريتي اب قدم اغزيابير حساوي كبهل غن يدل نا اغزيابير دقي كمون ناي منغست سمايات تمثالي تصانات بنا اغزيابير فصوم سلام سلام ابلكاتهم دحند حديرخاتهم دحند غنيخاتهم دحند مسيخهم امين املاكنا اغزيابير امين لنا كنا مسغنو نمحرتنا محرت بوتا نقدس نغنا بقدس سفراس لزاكبنا أملاك قدوسان لولو اغزيابير سمو استخبر نستمسغنن يخون أملاكنا اغزيابير حدياتنا كيري بدلنا كي قصره انو محريمو بمحرت عين ريو انكفات كي وقعنا الشوق كي وقعنا لبي تمقدسو اكيو زغودلنا كنلمن نزرخنا يو كنا مسكن أبيت مقدسو تأكيونا إتا نسو فترتات كله فتيرو سنة مخان ريو زعرف اللعلتون فولي مسكانا كنا مسكن بهديس كده نخعاتها نايتن ساينا علت تاكاموت لا هي وتلتشغلنا اللعلت لا ذكرنا كنا خبر أبزيس لذا أكبرنا أملاك قدوسان لولو اغزيابير سمو استخبر نستمسكنن يخون
أملاكنا እግዚአብሔር كل ጊዜ ነገራት ንሱ ከከናወነው እንከሎ ንሱ ቅድም እንከሎ ንሱ ከመርሕ እንከሎ ንሱ ከብረህልና እንከሎ እዩ ጉዕዘና ህይወት ዘር ለማዓንቲ ንሱ ንመሃረሉ መዓልቲ እዩ ከምዚ ይብል ቅዱስ መጽሐፍ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 በነገረ ኩሉ ሐውርት በከመሃውሙ መንፈስ ቅዱስ ይነብቡ ብናይ ኩሉ ቋንቋ በቲስተሃውም ናይ መንፈስ ቅዱስ ጸጋ ምንጋር ካሉ ልዕሊልና ክንርኢ እንተልና ድማ ከምዚ ይብል ወመልኡ ኩሎሙ መንፈስ ኃይል ወመልኡ ኩሎሙ መንፈስ ኃይል ሁሉም መንፈስ ቅዱስ ተመሉ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ለሁለና ኃይሉ ያድለና ጉልወትና ልደክም ለሎ ዓይንና ለይ ግዚኡ ልፈዝዝ ለሎ ጽዋም እካብ አቢና ንብተን ለለና ብዝረብሕን ዘይረብሕን እንባስ ዘለና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንክመርሐና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ነገራትና ከከናውነልና ኮታስ ሁሉ ነገር እግዚአብሔር ዝበለ ይኹን ኢልና ፍቃድ እግዚአብሔር ስለለይ ንጥይቅ መጀመሪያ ንገብረሞ ድሓር ንልምን መጀመሪያ አይና ግን ናይ እግዚአብሔር ፍቃድ ክንሐተት ዘለና ናብዚ ታሪክ እዚ ክንመጽን ከለና ሁሉ ጊዜ ሓደ ነገር ንዝክር ሐዋርያት እዚ ጸጋ መንፈስ ቅዱስ ቅድሚ ምቕባሎም ካብ ዓሳ ምዝፋፍ ካብ ሕርሻ ማሕረሶም ካብ ባህላዊ ሕክምናኦም ካብ ንግዶም ካብ ቤተ መንግስት ሓለውኦም ካብ ናይ መንግስት ግብር ምስብሳዎም ኮታስ ካብ ዝተፈላለዩ ህዝባውን መንግስታውን አገልግሎት ካብ ውልቃውን ሓበራውን ስራሕቲ መሪጹ ወልደ ማርያም ኢየሱስ ክርስቶስ ናሐዋርያው አገልግሎት ክጽውዖም እንከሎ እቶም ዓሳ ዝዘፍሉ ነበሩ ካብ ድሕር ደጊም ዓሳ ዝተጽሙዱ ዘይኾንኩምስ ንስኹም ብናይ ወንጌል መርበብ ነቶም ዝጠፍኡ ህዝቢ ትምልሱ ጸጋ እግዚአብሔር ትሰብኩ ወልደ ማርያም ነዚ ዓለም እዚ ከመይ ከም ዘድሐኖት ትምስክሩ ምስክረይኹም ሰማይተይኹም ብምባል ሓርዩ ክወስዶም እንከሎ ኣብዝ ወዓለ እንዳወዓሉ ኣብዝ ሓደሮ እንዳሓደሩ ናገልግሎቱ ተኻፈልቲ ጥራሕን ከይኾኑስ ናይ ቃል ኪዳን ተቐበልትውን ኮይኖም እዮም እንታይ ዝብል ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ክንርኢ እንከለና ሁሩ ወመሃሩ ውስተ ኩሉ አጽናፈ ዓለም ለምዕራብ ለምብራቅ ለሰሜን ለደቡብ ኸይድኹም ቃለይም ሁሩ በአብ በወልድ በመንፈስ ቅዱስ እንዳጥመቅኩም ድማ ደቀ መዛሙርተይ ሰዓብተይ ደቀይ ግበርዎም ዚና ሐዋርያት ዝተዋሃበ ቃል ኪዳን እዩ እዚ ጸጋዚ እዚ ዕድል እዚ ንኹሉ ዝተዋሃበ ይኮነን እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸግኡን ዘብዝሐሎም እዩ ብጸጋ መንፈስ ቅዱስ ዘይምራሕ እንተ ኮይኑ ዘገልግሎት እዚ ወግዒ ይዝኸውን ወረአይ ይዝኸውን ቃላት ምድርዳር ስለዝኸአልኻ ምንጋር ስለዝኸአልኻ ብናይ ዓለም ቋንቋ አንደበተረቱ ስለዝተባሃልኻ ትምህርት ክኸውን ይኽእልን ንሱ ሰባት ከድንቑኻ ይኽእሉ እዮም ደቅ መንፈስ ቅዱስ ምግባር ግን አይትኸለን ለምንታይ መጀመሪያ በመንፈስ ቅዱስ አይተቃነኻን ንዚና ሁሉ ጊዜ እግዚአብሔር ክናቀድመለና እንብል ስለዚህ እዚ ምስበሎም ብዛዕባ ብልዖም ብዛዕባ መስተዖም ብዛዕባ ክዳኖም ብዛዕባ ቤዶም ዝሕዝዎ በትር እንኳን ከይጭነቁ አጠንቂቁ ምስላአኹም ከምዚ ልዎም ነይሩ እዚ ቃል እዚ ክትናገሩን ከለኹም ኩሉ ክሰምዐኩም ይቀበለኩም ይትጸበዩ ከጋፍዕኹም እዮም
كصرفكم يوم كقاللكم يوم كساددكم يوم إذا بصقا زي يقبل ناتي دق مزمور كخونه يخلن مسقلي زي شكم نسو ناتي دق مزمور كخونه يخلن مسقل مشكم مالت أوز عالم زي زلو مكرا بصقا مقبال مالتيو قال أملاك كنمسكرن كلنا لبيت كريستيان كنملالسن كلنا سبات ويسرح سلسأنا ويمدفع جزية سلسلنا كمسلوم يخليو توم سنفات كترجم وان كلو احنا قحات المشتن مس أملاكنا مس جزيافير واقعنا كنخيدن كلنا جن سرحنا كنجمر نتخاف قاديخون سرحنا ودينا نتنملس دما بسلام سريحك ملس لز فقد خلي وقويتاي كبر مسكانا نعقاي قون اندابلنا نمسكن ناتدك أمزامرت كنخون تلنا سريحنا زترفنا يهفتي تمهيرنا زرخبنا يؤكت سريحنا إن نبرلو سريحنا إن خفللو كتاس خل نجرنا نايجزي أبير مخانوس لنا من أوجيتاي زتأجازي سلزبزح خلي كبر مسكانا نعخاي خون نبلمبر بتزرخبنا يوس أجا سباتين بدلن لمن تايس إجزي أبير منفس كدوس ناتنا نبلو حيلي خمزي بالناس لزنقرنا حواريات صقا منفس قدوس ابزي ورد اللهم جيزي كم يفرحت كم زنبرو اتتارك سلزنقرنا نقرات خمي زي كناونو خمز نبرو مصحف قدوس لزنقرنا قلتنا نقر نذكر بزح جيزي ابتمرت عالم ممهرانا كمهرنا نكلوس خندينا يتستمهرنا يتمرتي كم زحزنا يو لمستو علس فتنا يفتننا تنجوزات ممهران تايولو خندينا ينا حمز حزخا ملك عمبر فتنا تمهراي مبارر ويمودغ يخون كريستوسون اتوم حواريات خندينا بتزولو من قد ملالسو خمزلو فتنومي نذكر ماتيو سنجيل مراف 10 شوعات كوستكم ورحنتوص زنغرغرو زحل وانوعي ما ينتري زودقو كوتاس نولاديو فتنا زخونه ولاد حمام زوزحو ولاد تولاديون بتنا يولد ولاديو ولادو حمام لا تسحق يزنبر حدبو خمس نبري نغرنامو اتوبو نسوس تولادو نهارات حزو خيدو يبل دي استوعلوا እግዚአብሔር መንፈስ ቅዱስ አቀድምና እግዚአብሔር ፍቃድ ኻይኹን ኢልና ነገራት ሁሉም ዝከናወኑ ብናይ እግዚአብሔር ኃይል ኢልና አሚንና ነገራት እንተዘገርና ይም ከንቱ ከንሽወድ ስለዚህ ለሐዋርያት ሒዝዎ መጽዩ ወደይ ጋኔን ይውድቆዩ ወርሕት ወጽተላ ያግርግሮዩ فلح ما ينتريو لاو يخيديو بدعم تجنيق حلو وقريدني متشم ولاد زغني نجر خبيديو أمناي ولاد بوتا خوين خوم زنجر زي تحسوت لهم خبيد فتنا خبيد مكرايو سلزي ودي دحن الليل لمنفسها وحكمنا لهارات حزو قريو دحاني لهم كدحنو ويخالو مسجنا قلنا كريستوس حيزو خيدو حواريات دك مزامرتو مسو خيدو ناي مجمريا سرحو اتوز الساق زلو مدحانيو ريخم احنا كو حطينا نبزح ويقرتا غور لي سمويا كيتلي مو زي مويا خاتي خايتول نمبر حمم حيز خلا حكمنا بتعمل قدد حمم تخيد خاكو حد حكيم تالم شكا خزتا لا غوركم صنيحكم يهم شكا حمزي لبل شكا دحرسوي وتسفايو اللي قديبل هم قاطي ممكن فلتي ودا تلبم حكيم غتا يقبر نوع نعي نرزي امس لي زي اخر لي زي اقرب لي يلو تدل حكمنا مسحابه لتحاكم لا معرف وتا سدد بيلو لتملع علت بيتسات هايولو شك حمزي يقبر لخونس تلاغوركم صنيحكم زي مالته كل ودفيتون خمزي عينت ملكت تاريخهم لموت لبصحيو خمزي لي مكر سلازي من الى قادم قدم لله مالتيو نتحمو ما قلقلوت مهابيا كتقدم لله يخون يديو
تلا قبر خانير خالي أنا الشع مسمعي بالله ولادي وديقو ويم ولادي ويلخون نجار خوينس أنا تلا قبر خاص أني خال بالله خون خوي بزخنا من قد تسبيح ومو بدحري نزمت سواقسا نمقبل زجوجية إحنا لو قعنا لهلنا تسوي تطفيقن خلي قدايو سلزي كريستوس أنت عايز قبر مجمر أنا تودحويو لحار هوارات حتى حتى تموا خدمو أمرو بأب بول منفس قدوس إندات مقهم دك مزامرتي قبرو إلخانا سمعكم ليه تستوعلن لهم دهم نهارات حطيو إذا حطوا زيا كل جزء تحطيهم يسرح يا أي مسال اللين يدكم يا أي ترفن كل جزء سبات بالسعنا ينجر إجزاء أبير موك أسمبر ناب إجزاء أبير من خوينا أي مسيح خمي خوينا أي لاب إجزاء أبير قريويو ونتنيا كريستيان خوينا دي قريبة إلنا حتى اثنين فلتن بزعلا زغودل النمبر بزعلا زغدولنا يو بزح غزي نستوعلن ممنان زي اخل غزي دغاغي مزنغركم بزعلا زغدولنا ينبر بزعلا زغودل النمبر بزعلا زغدلنا بزح غزي اي نستوعلن استوعل ازي اصل زي نستوعلنا بزح نغرنا زبلاش انت خوينا نحنا زي دحنا يو موت كتتسيخم الخنا دوي كتفوس يخم الخنا لمس أمات كتنصيهم الخنا كل سلطان يوكم يبزي قدب الخنا زمن سيزيجن كنحوي خالنان تايس لزقود لنا أيو زبل حتى مغربا زحتو زيا كل جزيا باي مرخم ملال سوا مسرتها وحتو يا تايس اللي خلنا ينا عدنا سلام كنقبر لي خالنا تايس اللي خلنا ينا نجدنا كنترف لي خالنا تايس اللي خلنا ينا زولدنا يوم كنعبي يوم زي خالنا تايس لزخونا إنا بنتخلو ناي حاجوس داس لكعنا حزن داس نتكل زلنا انتاي خوينا إنا بتعم بزح شماقل لنده اللي هز أو انتنس نزلنا إلنا مجمر يالبعلنا إمرونا نحتت تذكر يخوم قدم زمانات حدا من إسيا ولخونا عد مويتتو هايلس برقيو سلازي بديتات رأساني ناس حدا قزعي قورا لمن تايبك أوتات موت نو يلك عبيت لهلنا إلنا نحسن نيرنا خزي كل نجار تلماميدنا يو ودك كلمته يتاي إيه هم يقولوا جنوي يبقى خوينوا لمن تاي تلماميدنا يو ريخم من اللي ما تحماقي كهلو تميتم تخنتم كل نجار تلمامد من اللي ما تحما زيد لنا نجارات كوجد زوجبهم نجارات نقد وعلي من تاينا هم زي خوينا زي أبير سلازح زنا دي خون نجزي أبير حق سلازي خبرنا دي خون مريت هتخونني لنا እግዚአብሔር ስለዚህ حزننا يدي خون سأسدون تاخوينا مبتفيهم سأنا نوي نفتنا يمجرشنا يمقصف تقريبهم زنورو تايس لزغبريو سأتك تايس للغبريو زياتو ما تنطير توم زدحانو كما يدحنهم توم زطفو تايا غديلهم زي اخا كم مصحف قدوس نري سلازي حواريات ايقو من تاي زبل حتو العلوم من تاي زبل حتو امن سلازي يبلهم كل جزء ذات مرتزي على دقائق ملو مخنيات النيو سب أمينو نو أنا لجنبريز حيلة توقعه سخاتهم لما أخل من بس حيلة وقعتكم كفلنا بيت كريستيان مسحلنا برنا الحر ساعات غيرنا قالي سرحت زلونا ون لما عنتي ترفنا لنا لما عنتس نتنسرح زوعلنا ين زغننا ين أملاك دأكنا مسجن لنا لا أملاك لا بزيابير أبز قربنا لوس امنتي بالخميتي لنا سفسي من دا يتأمان نبل بيزاهم نستوعل علي العلم من نجار تذكروا إخوم أبي وسلمون بيت مقدس هانيس مسودس هزبخا حياليو بزحونيو قبل علز حيالن قطرون بزح الخوانه هزبيخا نقص غير خان نزل خمو نز هزبزي زم حدرلو طبب هابني يزولو من مستوعل هذا النزل እግዚአብሔር ቃታይሉ ጥበብን مستوعلن ይበካን ይኹ እግዚአብሔር مستوعل ልብ ይሃበና ሶይና በጽሕና ንመለስ ተኾይና ለዚነ ስተውዕል ተኾይና ትርጉም ይብሉን ምምልላስ ይዝኸውን ድኻም ይዝኸውን ንሱውን እዩ ፍረዘስ እነና ዘሎ አምንታይ ታይ ክንገብር ከም ዘለና ንርዳ ንኸለና ዚ ወቀሳ ይኾነን ተሐቂ ዝነግረኩም ዘለኹ ትእምነት ዝነግረኩም ዘለኹ አፍታም መንጎ
لا مسؤوس خنت علات اللخن لهيوت بتعمل تتقن قال تملطو سب كتل خمس خيل كنا حسب نخلنا لتمسكل لتقداسي لتمقداسي زلكم كبر يرداني ግን ጽና እንቀበለው መስም ከፍ ይሉ ትምርትና እንቀጽል ወድ ልመድዎ ስለዚህ ሐዋርያት ለምንታይ ሎም ከሐትወን ከለው እምነት ስለዝጎደለኩም ዋ حرستوت نيرنا محرسنا حديقنا نقادي نيرنا نقدنا حديقنا نايبيت منقص الرحتن يتان نيرنا نسو حديقنا مسئناسي خامي غيرخا امنت يولخم يتولنا امنت تزلوكم نيرو انكوان زي ترارانا تنقلخا ختلتولون كخون لخم يو ريخم حزي كنت امامن تخوينا سلامنا زرق زلو بزح زغودلنا زلو عاوين ده اللي يتان زموس زلو امنت سلا زغودلنا يو آمنتينا نينا لنا كينحس كنياتهم دحر آمنت خوينا نتوز آمنا لك نتقبرو نخيل لنا كاب زفن زماريك نقرب نخيل لنا كاب لسقا وبالعي لسقا أملاق قرباك نخون نخيل لنا حسيخا كام محل كاب سرقوتك نرحق نخيل لنا مبأستك يخون الناس متعرقتك نخون لنا بتنتك يخون الناس أكفتك نخون لنا انت زي خوينو خمتي نبيتي ايقون اسرائيلاويان صيمنا صومكم يقبل يبلنا لو نغرلنا لእግዚአብሔር يلوم ኢሳያስ ንጥራዓን ክሰድዎን ከለው እወይ ተቀበልኹምን ዘይ ተቀበልኹም ግን ንድኻ ስለዝበደልኹም ፍርዲ ስለዘጓደልኹም እዩ ናይ ሰራሕተኛ ደሞዝ ስለዘቅረኹም እዩ እዚ እንዳገበርኹም ለአይ ከተሐጉስና ይትخሉን ሰበሕ ዚና እግዚአብሔር ከነሐጉስ ይንخلን ሰበድልና እግዚአብሔር ከነሐጉስ ይخل ካብ ሰመንጢልና ለሙዳይ ምጽዋት ስለለምጻና ክንጸድቅ ይንخلን እዚ ክናምን ንخለና እዚ ክናምን ንخለና ብንጹህ ካብ ዘግናዮ ብንጹህ አሚናሎ ደስ ስላበለና አቢት እግዚአብሔር ከነቅምጦተለና ብዙሕ በረከት ሒዙ ዝመጽ سبح زينا سبب كنا زمصانا يكنمس تلنا جن بزح نجر حيزي التفت مليسو زي كنا استوعلي قبا እግዚአብሔር مسخلاتنا يخون مستوعل بهذا يزيل ومهارات انت اي قوليلنا كول انت لو صومن صلات استوعل زي احزوا قصيلو زي اغنا قدمي ክርስቶስ በቀራንዮ መስቀል ሙዓሉ قدم لا مقابر مراد قدم تنسايو زلايا دحر تنسايو لحواريات مزيو حواريات سلام نعخم يخون زبل ناي كريستوس سبكت مستسبكلهم ناي كريستوس سلامتا مسقربلهم كافت عصوز نبره غزا كافت ጭንቂ كافت صببا اتمسات كل غزي البعلي افتح حواريات زنبروا ጭንቂ ኮይነك حسبان كلهم حزي تعصيوم حزد مصنا خزد حزنا زولوا ساعات زنبرت خوينك حسبان كلهوس حز تغارو زلنا يهوت خوين يريني حدق زعب استهال قصري نفحيتو بزنته قصر ندنقص بمدفع متريس سين دنقص لنا حزبي خزي نفحيتو بزنته قصر ندنقص حزبي كنخون تلنا للي بصح دقنا رينا يوم كاين حقوسس توصلنا دو خمسي خوننا دو إلنا النساقلو جزي خوينك حسبت اللغوس حنت معال تنافقني زي معال السام أزمسيلكم حواريات أبجزات عزيهم من ده الليس كريستوس اتبرك يتخفت لهاللي بعصو جزءهم آتيهم ما خلهم تطويلس سلام نعخاتهم يخون زولهم سلام نخلاتنا يخون زعل زي أبدا عم تنافقني لا حواريات زمان نو زي الحواريات زي قربت سلام تاسي ما أزيا لتجارو ذا سلام تازيا سلام نعخاتهم يخوني لنا إخزابيرس يا أخلقكم إلى الناس زولدنا يوم مسيحناس زولدنا يوم مرعناس ولاد نسعمل عد تخون إلى سينافق إذا أكت تخون تخوينا بأمنتنا تنكرتات كنخون نخلنا شو إننا قبر مريم هاي لمريم سلستها لنا ترح كريستيانين هايلنا كين حسب قدينا خمين قورو لنا نرل لنا هنا دقنا أبين مرعوم لنا تم زترفنا يوم خمين قروم لنا لا سق أملاك نقروم لنا منو تم نصنعهم لنا درو مسكاينات نرخوم لنا درو مسبيت كريستيان نتحزم لنا درو إلنا كنا حسب يقبا سلسي هواريات تعزيو من ده الليو قويتانا مدحانتنا يس كريستوس سلام نعخاتهم يخون مسولهم
أوشتهم زنبر فرحات توجدو تبرر خفيتهم كأو كيترات أورللس دقيمو سلام نعخاتهم يخون يلوه سلام مسخلاتنا يكون ناي كريستوس سلام ناي سب سلام تا زور مسألة تفايو ناي جنزة سلام ناي زفن ناي سخار سلام لدقائق يوم ناي جزي أبير سلام جنزة للماوي سلاماوي يسوع كريستوس سلام توم سلاماوي يسوع كريستوس سلامتون زل للماوي أنا زهبكم سلام عالم خمتبكم عين السلام يكون نزبل أنا زهبكم سلام يوحنا زونجيل لك نرتلنا أنا زهبكم سلام عالم خمتبكم عين السلام أيكونن كم تتواجئنا بزو حسينا نمسو عين السلام يكونن نايجزي أبي هير السلام مسكانا النقرو مسويتس مسكانا نايوت مسويت يخونن ناي منسي مسويت يخونن ناي مان مسويت يخونن لمن تايس بعلو قويتانا ملحانيتنا يس كريستوس نزعلم زي مسويت تخوين الله القرآن يمسكلو الله كبر نوعو يخون سلازي دهرت نسايون فريحهم تعاصيهم زنور خز حزنا لمن تايم فريحهم وا يتمنن بدل زي بلو أقدميهم دويات لا فوسلهم صمامات لا اسمع لهم التميل عنقل لهم زين حسيلو نعنا خمي كنا حسيلنا لهم فريحهمس ناتو دك مزامر سلازخونو غزعات يوم يصلوا ينيرهم أمونغوزي لمن نيرهم قدسات انست نيرن حواريات نيرهم سبارديت نيرهم ريقوم زم كلهم تعات يوم يصلي نيرهم كويتانا مدحانتنا يسوع كريستوس سلام نعخم يكون تلتل كل ነገር ተቀይሩ እግዚአብሔር ከመገየሩ ታሪክና ይቀይረልና አሜን በሉ በደንብ ካብ ልዕልልታ ለጣቅዒት አሜን ለማል ቀረባ ኹኑ ናይ እግዚአብሔር ጸጋ ለመቀበል ስቂልና ገና ሰብ ለመኸረለ ሃሌላ አሜን ትብሉ ሓደ እግዚአብሔር ይቦቱ ነስተውዕ بحق يزولكم تاتسفن نجبرا منجست أملا خلتنا كنورسة تخوينا كندمامس نخللنا سلهم آمين آمين لهم اللي علل لهم اللي كتخدوا يدلن سخونا نجرش أبيتكم خدوا تعيز قد لنا قد سلنا إذا أمس جبروا كريستوس دحرر وعام علتي كأرجن تلو نهاريات كم زي اليوم منفس قدوس كسكعز لأخلكم أبز حدكم صنح أبز أصنح الوم بيرسالي رأيو أستوعلوا أبز تحدكم وصنحوا لما عنتي بزعوهم كنا قريب بزعواتهم دكنا لما عنت زوها وحدرا نسايا إجزي أبير تسقوك كسكعز بزحلقة نأقل قلوتك تشكل يبلغن እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸጎ ከዕድለ ካን ከሎ ደማ ንአገልግሎት ክትሰንፍ ይብልغን ለምንታይ እትሒዝካዮ ዘለኻ ጸጋ ናትኻ ዘይኾነ ናይ እግዚአብሔር እዩ ስለዚህ እንታይ ኢሉ ሐዋርያት ስለ ነገረ ምጽአቱ ክትይቆተሎ ስለ ማዕዝ ከም ዝመጽእ ክትይቆተሎ ስለ ሰዓታን መዓልታን ክትይቆተሎ እዛ ሰዓትን ደቂቃን ዚአን ንዓኹም استقلت ويم استفقدت يخونتن كواين كاوبوين وصامان ما يفلتان نجر جن ملكتاتنا يفلت تأمراتنا يمقبار تصق حزبنا عخم يمو منفس قدوس كسكعز الله أخلهم أبزي أسمع ممنا حدرك لكم እግዚአብሔር ስርሑ ንክሰርሕ ጊዜ ሃብዎ እግዚአብሔር ስርሑ ንክሰርሕ ጊዜ ንሃቦ ነገራት ኣብ ሓደ ለይቲ ተለይ ኮይኖም ላበልና ዓማውት ንቁፅርለና نستوعلنا دنا أب حدا ليت تلي خوينا همزي الخاص عمت همزي الخاص ورح للناسي عماوت نقصر لنا أتا قويتاي بعلها ودوية وزول خاي حمل والخاي يخون بتشاس ناينا حتى بزحي نايخا محرتي بزحمو يقرب لنا نولم برك زيابير ناقا تزيغير خاي الناسي لك زيابير أين موقتو لك زيابير موقتو يواتسناي أي خون لناي سلذي شكع منفس ذل أخلهم صنحت بهالتلو الشيلهم لخندزي معلتي يتوهالن لخندزي عامتون يتوهالن خندي معلتينا نصبي ولن الساتمون استوعلهم يوم استوعلوا شكع ما زيت ولول إكزابير سب دحنا إذا خد سجم زي كحل فيو كلنا نكلس ما أزم مؤيو إلنا يتيق آمين
እግዚአብሔር ካብ ዝባነይ ቅንጥጠቢል ይሕልፎ ንበል እዚ መከራዚ ክሓልፍ ይክንበሃል ተለናስ አሜን እግዚአብሔር ነዚ መከራዚ ሓሊፉ ክንርኢ ናቱ ቅዱስ ፍቃድ ይኹን ንበል ክትፍወስ ኢኻ ክትልዓል ኢኻ ከስተጸሚድ ዘሎ እግርኻ ክንቀሳቀስ እዩ ከጸልሚትካ ዘሎ ናጋ ክወግሕ ይክብለና እንተሎ ሰብስ አሜን ንበል መዓዘ ኣይንበል መዓዘ አፍቱ አምላክ እግዚአብሔር ዝፈቀዶ ሰዓትን መዓልትን ክኸውን እዩ ናትና ስራሕ አሜን ይኹነለይ ይገበረለይ መዓዘ ንእግዚአብሔር ናቦ ስለዚ ጽንሑ ተዋሂሎም እስካዕ መዓዘ ይበሉን እሺ ጸኒሖም ድሕሪ 10 መዓልቲ እዛ ነኽብራ ዘለና ዕለት በዓለ ጰራቅሊጦስ ርደተ መንፈስ ቅዱስ ማለት እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኃይሉ ኣብ ልዕሊ ሐዋርያት ዝወረደሉ ጸጋ ዝዓደለሉ መዓልቲ እዩ እዚ ኃይል እዚ ክወርድን ከለኹም ተቀድም ኢሎም መምህርና እውን መእተው እዩ ዝነገሩና ኩሎምስ ዝናገርዎ ቃልቶም ቅዱሳን አቦታትና ሐዋርያትስ ትዝናገርዎ ቃልሲ ንኹሎም ከከም ቋንቋም አነ ብትግርኛ ላተናገርኩስ ተምሐራይ እውን ይሰምዕኒ ትግራይ ዝናገር ይሰምዕኒ ተዓረብኛ ዝናገር ይሰምዕኒ እንግሊዘኛ ዝናገር ይሰምዕኒ ተኦሮምኛ ዝናገር ይሰምዕኒ بكل عينة قانقوا كناجر بكل عينة قانقوا كسمعوا እግዚአብሔር ጸጋ አድልዎ ካው መቸም ሰብ ሃምዚ ጸጋ ክበዝሕሉን ከለስ ሓደ ግዜ ሐቅ ክምስክርን ከለስ ብዙሕ ግዜ እኮ ጸገምና ታይ ምዃን ትፈልጡ ዲኹም ተወዳዲስና ክንኸዲና እንደሊ ተሐቂ ብትዕቢሉ ነጊርና እዚኣ ተለጊርኹም መንግስት አምላኸይ ትወርሱ ዝብለና ሰብ ብዙሕ ግዜ እንፎቶይ ጸበል ጌርና ወን መጽና ወዲስና ሃምዚ ለለ ጣፍሪና እንፈልጥ ሃምዚ ለለ ስጋ ሃምዚ ለለ ስዋ ሃምዚ ለለ ጸፍሒ አይ ነውሪ ከምኡን ከይንል ንሕና እውን ከምኡ ከይንል ስኻትሙን ከምኡ ይتصبዩ خلوماي ክንወድስ ክንመጽ ይብልና ናትውዳስዩን ለምንታይ ሃም ለገበርናዮ ትልገበርናዮ ግብር ግን ክንገረና ክኸለለዎ ክንፈልጥ ንኸለለና ክንወዳደስ ክኸውን ይብሉን ስለዚህ ሐዋርያት ተሐቅም ምስካር ምስጀመሩ ትማል በዘይም ፍላጦም ሰቀልዎ ክርስቶስ ትማል በዛዓብ ዘይም ፍላጦም ንሞት ሕሊፎም ዝሃዎ ክርስቶስ ተስዩ አሪጉ ጸጋ መንፈስ ቅዱስ ለይخلهم ብናቱ ጸጋ ሕዝውን ዕድል ከምዝተሃዎም በአብ ወልድ መንፈስ ቅዱስ እንዳተጠመቁ ንሳል አተው ክምለሱ ከምዝግቦም ክነግርዎም ከለውስ ታይም ዝኾንለው ዚያቶም ሰብ ገሊላ ይኾን እንዲዮም ለነግረኩም ካብ እስራኤል ለሲ ከሓንት ከባቢ ልመጹ እዮም ሐዋርያት ገሊላ ካብ ትባሃል ከባቢ لبزحو حرس سأقل لا يخوني ديم زياتهم تايم زولنا زلو تايم بستفلالي ملكو عزنا قرزلو إلهم እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸግኡ ከብዝሕልኻ ብዙሓት ተእምን ንብዙሓት ተረድ ንብዙሓት ተርፍ ይኹም ካውስ ገሊኦም አይ በቃ እግዚአብሔር ጸጋ ዝሕሎም ኢሎም ገሊኦም ወንድዒ ታይም ዝኾን ዘለው ኢሎም ገሊኦም ግን ታይሎም ይብልስ ሰኺሮም ኢሎሞ መንፈስ ቅዱስ ጸጋ ዝሕሎም ስለተናገር ተኸስኮ በነገራችን ላይ ሐቅ ልናገር ሰከራም ይብዓድና ዑዲዩ ሃምዚ ኮ ይግበር ሃምዚ አይኔ ኻፋራ عرفت خما كلمة همز جيرو همز جزا سريع إني كوس الله همز الجبر كويو أتايو توصلتي دبناي خان نجر صحتك كوسبات كويم تقفل له أيوة عشة همزين دحلي جبر خما ما أزك حلف الخا زل ألم هم الخا كراي جزا تنبر لتبع الجزا كراي أخنتي زعلم زي أوي فلتين بي لخلتنا كراي أخنتي كوزا كراي علم زي حليفة أفتنا يزل ألم من وريتي أبقد مجزي أبير حساوي كبهال جنيدل لي خكاي بس أحخان تباهي لكوك أسجني دلهم ريهم حزلك متشون ناسي حسوت مخانو لا فلتنا يو وصلات مخانو لا فلتنا يو سرق مخانو لا فلتنا يو أتم سات تجاجين أتنخان كوسب لا فلتنا يو كاو سوون حزن إكزابير نحزن ስለዚህ خمسي عينت እዚህ ይግበሪ ልብል ሰብ ግን خمسة ከራሚው ስለዚህ ሐዋርያት ተሐቅቅ ምስክርተለው በስተፈላለየ ቋንቋውን ከናገር ከለውስ ሰኺሮም የሚለሙን ካው ጴጥሮስ በርደግ ይሉ ሁሉ ጊዜ ፈጣኒ ጴጥሮስ ሰዓቱ خمس خዝለለናዩ ሰዓት
ንጉሆ ይነሩ አቱም ሰባት ሰኺሮም ኢልኩም ተሐሚዎም ለኹም ረኹም ለቤተ ክርስቲያን ከንቀርብ ተለና በነገራችን ላይ ገለገለ ሰባት 50 ነፋት ገለገለ ሰባት ጊዜ መጥፈሳና ገለገለ ሰባት ውን ኻሊ መርአይ ቆላሕ መበል ዝሳአና ይመስሎም እዩ ሕዚ ሃምዚ ደቅና 6 ወርሕ ለአክል ለምሂርና ክነመረቕ ከለና ነቶም ዝነበሩ አባላት ላተካና ክንኸይድ ተለና እቶም ቆልዑ 6 ወርሕ ሙሉእ ደፍተር ሒዞም ላውዚ ክጎይ ተለውስ ልገርመኩም ዝተፈላለየ ሞያ ኣለዎም ኣብ ዝተፈላለየ ቦታ ዝሰርሑ ኣብ ዝተፈላለየ ትካላት ዝመሃሩ ባዕሎም ለመሓድሩ እውን ጭምር ዘለዎም እዮም ከምዚኦም ዓይነት ተፍርተ ለኻ ሞሳቶም ከዓ ምሸት ክመጽእ ተለውስ ኢላ ኩሉ ግዜ ጎሰስ መሰለት ልብሰብ እኮ ይሳኒ همزي دم كي تجبر مجمرة زي دم كي تسرح زي دم كي توسخ نقول تاينا زي توسخ زي تجبر نقول لا مسلكم تسقاو نجاري أفت منفساو نجار فوكس يجبرنا دحر يدرس بردك جيلو كم زيلو انتاهم تلزل لهم سخيرهم لهم دهم زحامهم كم يكسخر 6 ساعات خم رأيوه بحز ساعات دي 6 بخز ساعات دي سكريو خذا أنا حكس لستناجره صغير قالوا للنساء تهليو متجمع أيام مكولو كم مرة سيت العلم مسيس بمنتهى قانق أيو النجرن اللو لو علوت النجرن قانق أيو كرمن اللي خال انت أخم صغيرهم تلوهم زلهم عمي جيرهم كصغير خذ كونوا بهاي زلوا القداس جزابير منفس قدوس قليل صلهم اتتمالي بزيم فلاتكم زسقلكم ونمو تحليفكم زهاكم أبقراني مسكال زوعلكم وإيسوس كريستوس مويتو بتنسايو تنساي عدل الناس داقم موت لكي تموتوس نساعاتكم باب ولد منفس قدوس تتأمقوا يمزولكم تولو تتمالي بزيم فلاتكم زملتكم عدلوس حس تتقوموا ويلهم يمزنقركم زلو إلى بيتروس مسواخ جمير قدم حزين تايلكم نيرا هاريات حد حموم محوي أوي ومنيرو إخواني ديو ترعن خيرو نيرو حزب بيتروس سكت جميرو منفس قدوس مستقبله كل نجار إجزابير يمرح يحواتي كل نجار إجزابير يمرح يو كل نجار الإجزابير قدمي أنا هبو الإجزابير قدمي أنا همس جمرو بمنفس قدوس كم الروح مس جمروس بيتروس على حد ساعات 3000 مؤمناني كأمن خيلو لزاوم ህፃናትን ደቅ ተንስቲዮን በእስራኤላውያን አቆጣጽራ ህፃናትን ደቅ ተንስቲዮን ስለዚህ ቆጽራ ዝነረደክ ተዋዕትዩ ጥራሕ ስለዝቆጽሩ ባህሎም ስለዝኾነ ህፃናትን ደቅ ተንስቲዮን ከይሓወሰ ይዝብል ልዕሊ 3000 ምእመናን በሓደ ግዜ በአብ በወልድ በመንፈስ ቅዱስ አጥሚቆም ናይ ክርስቶስ ደቀ መዛሙርት ገይሮም ክብር ለእግዚአብሔር ይኹን እግዚአብሔር መንፈስ ቅዱስ መንገድና ክመርሐተሎ ለእግዚአብሔር ወይኩን ፈቃድከ ኢልና በሐቂ ታውን ዘ ሰማያት አስተውዕልና እንተ ደጊምናያ ሓስኩ ሓደ ሰባት ካብ አትብ ገጽ ጀምርና ጸሎት ዘወትር ደጊምና ውዳሴ ማርያም ደጊምና ዳዊት ደጊምና ንኸይድ ኮይና ደጊምና አማ አخلو ታይ ደጊምና ታይልና ጸሊና ግን ብዙ ጊዜ ነስተውዕለን ካና ካብ ካናት ጀምሩ ሐቅ ለምንጋር ማለት እዚ ማለት ተወቀሳ ይሆነን ግን ሱይና ስለልመለኽናዮ ስለልሸምድናዮ ሱይና ነንቦ እንደግሞ ንሓልፉ ብዙ ሐሳባት ለኸሙ እንደው ሓደ ጊዜ ታይ ለክጽልይ ልነግረካም ወቃት ነግረው እሳት እንደጊም ይኸድ ጽቦ تمدقامنا تمصلاينا صبغيو ግን ታይልና ጸሊና አስተውልና ይዶ ምስ እግዚአብሔር ታይ ብዝብል ቃል ተጋኒና ክልተ ነገራትና ሁሉ ጊዜ ክንጽልተለና እንደሕረስ ተውዕልና ይንኾይና ንልምንውንና ነመስግንውንና ቃልና አትውንና حزي አሁን ዘ ሰማያት ሁሉ ጊዜ ደጋግምና ንብላይና ወይኩን ፈቃድከ ንብል ፈቃድከ ይኹንል በከመ ሰማይ ከመ አብ ምድር ሲሳየነ ዘለለልና ናዕለት እንጀራህነ هذنيهم هدق لنا أبسان وجكان كمان هناني نهدق لذا أبس لنا فاستهلالنا مزينا قويتاي فقاد خيخون نعلت نجيرانا هذنا حتياتنا يكرب لنا لس كاو قصينا للتايلنا قالنا أتي ناي خالقوت حتياتون يكر كنبل بدل كنبل بدلس يكر كنبل إنا فقاد خيخون لنا ويكون فقاد خيلنا قصيلنا زياتنينا لنا نعلت نجيرانا هذنا حتياتنا حدقلنا احنا وناي خالقوت بدل حزي حتياتنا كدقلنا وين اللي من تايلي تحدقلنا نبر ናይ ሰባት ኃጢአት ሓዲግና ሃማየ ድኹም ኮይኑ ኮዩ ሃማይ ስጋለቢስ ኮዩ ዓቅምስ ኢን ኮዩ ኢልናስ ሓሲብና ንፈልጥ ዶ ይትችግሩ ታው ይኩን ፈቃድከ ጽቡቅ ታሳይነ ዘለለትነ ህድግለና አበሳነ ጽቡቅ ህድግለና አበሳነ ኢልናስ
كما هو نهدق لذا أبس لنس نبل لنا دو وين تقبر لنا دو إيو سلازي اتتمال بزي مفلاتكم خمزي زقبركم ويخم مسولهم بيتروس بتعم تتسيتهم أموت هاي نقبر لهم حزي نايز كله تمرتنا متقلل سنبت قدر يكون علت يكون نمارة تمرتي تايك نقبر بزعبا خمز قبنا مفلاتي بيت كريستياننا بيت تمرت سنبتنا بيت كريستيان لك تقتصل زمنا سيب غندي صويعت لقرمكم خازلن اوج لنا تاش عايزور نعو تاش عايزور تمزقو بقنا تمزقو مكنياتهم اتبع عالم زلو عالم تقصاصير وزلو ناي عالم منفس بمنفساوي كنتكوسل ندلي خلي علامه يولن دقنا ابزي تدلي ነገር استحد ነገር كنغركم ምናልባት ተውዚያት ኸሙታት ከይትሉ ከይትበሽኩም በር ትማል ዓለም ምሽት ገጣም ደሐዘን ነርና ለኸድና ከተማ በሐንት እግራ ተጦይላ ነራ ዒፉን ዘወረይቱልን መንእሰይ ዝባሃል ይትረ ነፍት ከተማ لمنتي لا كعش خيدو يصبوا خندي سبات تحقسكم خندي سبات خحزينكم حزي كلتينا حقساتنا انا بزمرو تمرت حقسيه سخاتم بتسمعوا كلام لاهون حقسيهم بيت كريستيان لخلاتنا كتحقس يا تصعر علم قل لحدا قص يا تحقس لخلتي يتحقسن علم لخلتي لخلو زخون حقس يبلان بيت كريستيان قل لخلو زخون حقس لخلو زخون مسوايتي لخلو زخون مقبي لخلو زخون سلام يزلوا لمن تايس وانا اقول لاتا مسرتام كريستوس لزخونه كبر نوع يكون مسرتان قول لاتان كريستوس لزخونه علم تمالي نفرق بساج اتو حديره خدان نقديداتو نقول يون مريتي تخن لابل تحديراتو لمن تاي علم نخلو سلازي تحقس سلازي نخلاتنا حقوس نابزخونه كريستوسينا كنصقع زلنا نخلاتنا سلازي بيتروس اموت هاي نقبر يلوم من تنقبر متقللنا كل غزيون ناي منفساو هيوتنا ترجمون زي آية تاي نقبر مو يلومو خلي يبلوم حسبت خمزية فيخا هاي الناس وخنا نقر حق تحسد فسم خايلهم كنا قرنا تلوس موتاك قبرتنو لتلناس تعي أو ساسي خايوكو إخا نقر فتعم خبيد كويو زبدل زيكو زحات زيكو زوانجل زيكو بخمزي لي يقصعكا بخمزي لي يقصعكا بخمزي بقى بدونا نمك خشع ريخم مفتحكو كنا قرنا تلوس مفتح من نقارهم كي يقري قل بتعم فراري حميم زنا قرنا بيتروس حتى قري ولو تاي نقبر حتى هاي المليس لهم نساءتو سيلا غلا لبيلو بقى نساءتو تمال بزين فلاتنا القرانو يمسكلو علنا كاينا تمال بزين فلاتنا نمو تحليفنا هيونا كاينا خزقن እግዚአብሔር መንፈስ ቅዱስ ገሊጽልና እትሰርحና የኃጢአት አስተውዒልና ክንሪእተለና ኣብ ልዕልቲ ዝነብስና አይና ፈሪድናሞ ኦ ጎይታ ይቅርበለና ኢልኹምስ ንስሓተው ኢሎም ንስሓተው ኣብ ሓንቲ ሰዓት 3000 ለአክል ህዝቢ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሪኹም እግዚአብሔር ናይዚ ሁሉ ኃጢአት ናይዚ ሁሉ በደል መዝገብስ ንስሓ ብትብል 3 ፊደል ይስረዝ ሰባት ግን ታዩልና بزملكع بزيله بزقدر زيله زي وانجلي بخمزي له اندزي عامت يسركاي بخمزي كاوحنا الشعتا يمصنا شوي الخطفه بيت كريستيان كن تستوصيهم تا بيت كريستيان قدوس مصحف التغلط الوانجيل التسبخل كل اسم للعل مريم مغدلاوي تذكرت لهمكم تدلاغرت نير دنني لنا كريستوس اغر لحصيتس يغرمكم يو تناتان العات ناتان السهن ناتا موداقنا يخونن اتم موسو زنبر حسيوهم تايدا حدياتنياس اغر تحصولا كريستوس كن حدياتنيا اغر موداقا يخونن السال حدياتال تخفلو زلا مسوايت سلازفلط عرمرم يلوم تاخوينكم زياكم زي همزيا زمويت كويا زياكم زيا ما حديات زيولكم ساعات اندقطيتهم قتلوا مكو قال يوم ليوا قال يوم حساوي كلنا خموك إنه زعلم زين مسأدق بصعدة نسأل تشفنا بملأسنا علنا وانجيل حدقنا ميزانك فلالة تزيخوين بستكر ملكعك لو تزيخوين بستكر سلذي نزخل له حاتيات زي بنساحس أو إيزولم زلو قدوس بيتروس الشي لو مستقبلوا 3 الآخر سبت بحدك زي كاو بيتروس ان يوحنس بيت مقدس خوينو بزغبر وخالي زولو بتعم بزح غزي بدحريو حواريات صقاون لا بزحلهم بزحات دويان لا فوسو بزحات ون هافت لا حدث سيوم كسكعم كففال نتهزون بصحهم يوم
أمونغو جن حدا نجر قاتم منفس قدوس مشفات لمكور سبات ونيرو زي أول نستوعل سلا منفس قدوس تسقى منفس قدوس هنا لما عند النجر منفس تسقى منفس قدوس لشفات كين تقامل بتلهم لما عند مرغز اللهم حواتنا حتى نقع سي أستوعلوا بقى سنبت مرتيت أبلا سلستوالهم لخوانا اللبسي غيرهم لخوانا نجر لموال ترح خوانا عوي حدا رئيس وهذا النيل غام حساون كدليو بتهابي كريستيانا قالوا السبب أنا حزي كل جزء اللي بعلي زي دليو كم تمكح تيخونا نجن زي دليو نجرتها له ببيت كريستيان السبيبة حلفك تكامل يدلنا وزخون يخون بوتا تاكسون تلعلو سب كف قبلنا يدلن لمن تعيزي قال اللامبر سبات تلعلهم لا حمد كف كله سبات لقوود لهم أيخون خوي أنا قال التوهي واتني إندو أنا تلعل كف بيلاب تلعل كومبر أمريت كف بموالية كم رمز دلي أنا مينو على سريحة نروي بمشفان نمبر كافتين قوماتيتا امنتين بيت كريستيانين زصرف زرسح نجر كسرح يدلن دكم كمان نبلع الدكم لمنتاي سريح كرأس لزدلي زيتم كحتى يكونن تحق إذ نجركم زلوا هاريات نسيم زجور نيرو قطري سوكو ليتجن تولش لا سفية حدر نيرو زي الإجزاء لبيت كريستيان قبل اللوجو ثغري سلازي أقلقلت مشفتك نجور يبلنا انتهى ده إجزاء قلقلنا لعلنا ميمنانا حزنا لافتو سمايا ونقص إيس كريستوس إن قرب له أحنان تومن إحنا زمهرنا يومن أحنان تومن إحنا زقلقلنا يومن نوهابي بروكانو لآوية تهيلهم أبقدم إجزاء سقا زعدلو من قست أملاخ زورسو لكخون لنا مقباريمو تعملت تيتقلكم يمثلني أخلني كداسيان ونقدم لهم تمحواتنا ونزم ماريس لزغرو تنسغطلا بروغراماتنا حسر بيلنا كنغطلنا